بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. أعزائي الطالبين الراديو فارماسي وأيضا في الكورس بشكل عام، الآن نبدأ بالبيولوجيكال إفكتس أوف راديشن، اللي هو تأثير الراديشن على مختلف أجزاء الجسم أو على الحياة بشكل عام. ميكانيزم اوف انجوري، والمقصود بالانجوري هون اللي هو انجوري اوف ذا تيشوز اور سيلز ان ذا بودي. فالبرايمري ايفنت برودوسينج انجوري ان سيل از ذا برودكشن اوف ايونايزيشن. اذا اول يعني عامل بعوامل الانجوري هذا اللي هو بصير هو حدوث الايونايزيشن. أيضا excitation plays a small part since radiation which cause excitation without ionization as UV are less effective in cell damage. الآن إذا أكثر شيء الionization لكن ال excitation له أقل تأثير على على الخلايا زي ال UV مثلا. إذا تعرضنا لل UV نسوي تأثير بسيط يعني مقارنة بال ionization. The dose of radiation which kills a cell may cause ionization in only one molecule in 10 to the power 8. 10 to the power 8 هذه اللي هي 10 قوة 8 من المولكيولز يعني. لكن هذا المولكيول يعني إذا صار فيه ionization في هذا المولكيول بيعمل يعني أشياء أخرى فيما بعد. The damage finally observed is much greater than would be expected from energy absorbed. يعني نتيجة هذا الايونيزيشن اللي هو للموليكيول هذا رغم انه واحد في يعني مقصود في 100 مليون يعني 10 to 8 اذا 100 مليون موليكيول لكن بسوي مشاكل كبيرة. هنشوف شو ما بعد. There are several theories concerning the mechanism by which damage arises but the damage results usually from a mixture of direct and indirect effects. إذن في عندنا نوعين من ال effects هذول اللي هو direct and indirect. نبدأ بال direct effects. ال direct effects اللي هي مباشرة result from an ionization or excitation within biologically functional molecules. يعني اللي هي بالmolecules اللي بتكون فعالة يعني بيولوجيا إما بصير فيها ionization أو excitation. Occurrence of an ion cluster within such a molecule releases sufficient energy that terminate biological function of the cell. إذا المشكلة وين إذا هون في إنه يصير في عندنا ionization ويسمى ion cluster سماها ionization يعني molecule معين صار ionization فبصير كأنه ion cluster بالخلية releases sufficient energy that terminate biological function of the cell. يعني بنهي عمل يعني هذا molecule واحد بصير فيه ionization على شكل ion cluster ممكن ينهي عمل الخلية. الآن كيف بصير ionization؟ All nuclear disintegrations result directly or indirectly in production of fast-moving charged particles. إذا بصير في عندنا والمقصود هون particles أجزاء من المولكيولز أجزاء من المولكيولز سموها particles. هون طبعا إحنا بنعرف شو particle يعني بشغلنا بالإندستري لكن هون particles هي أجزاء من من المولكيولز. ف وهون لاحظوا كمان كلمه disintegration disintegration يعني تفتت المولكيولز مقصود فيها disintegration. ف all nuclear disintegrations result directly or indirectly in production of fast moving charged particles. اذا تتفتت هذه المولكيولز في داخل الخليه او داخل النواه النيوكلير داخل نواة حتى انه تصبح على شكل fast moving charged particles. As these pass through matter they collide with atoms
collide with atoms in their path and share their energies with the planetary electrons, okay, with the planetary electrons. يعني خلال مرورها هاي الفاست موفينج charged particles خلال مرورها بالطريق اللي ساركه فيه او في حو في الـ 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 الاماكن اللي حواليها بتصير تعطي القوه تاعتها او الطاقه تاعتها للالكترونز of some of the atoms in other molecules, okay, share their energies with the planetary electrons. الآن some of the later اللي هم planetary electrons هذول يعني الآن يعني صار فيهم طاقة عالية الآن electrons may acquire sufficient energy electrons may acquire sufficient energy to tear themselves away. To tear themselves away يعني بنزع نفسه بغادر مكان to tear themselves away from the atom يعني بيسلخ نفسه وبنفصل عن الـ عن الـ عن الذرة. Thus a track لاحظوا هاي العبارة a track of negative electrons and positively charged molecule together with its separated electron is called an ion pair and the tearing away اللي هو النزع يعني tearing away process is known as ionization. الآن إذا هاي الionization إذا بتبدأ من فوق من عندنا من ال fast moving particles نتيجة ال disintegration. طبعا disintegration إيش due to direct إحنا قلنا direct effect of the radiation بصير فين disintegration بصير fast moving particles through their path collide with atoms give energy or share energies with planetary electrons acquire sufficient energy to tear themselves away يعني بنسلخوا عن الذرات فبصير في عندنا a track of negative electrons and positively charged molecules طبعا لما ينسلخ أنا طبعا المولكيول بضل ايش؟ positive in charge. بصير في عندنا ايش؟ pair of ion pair او يسموه ion pair اللي هو negative او positive and the tearing away وهاي عملية الانسلاخ تستمر فاللي هي تسمى ايش؟ ال process of ionization. Ionization process. إذا هاي الـ ionization process بتبدأ بهذا الشكل تتوالى نتيجة الـ effect of radiation primarily. Excitation اللي هي العملية الثانية اللي بتصير غير ionization. Sometimes when radiations are when radiations react with matter, ionization does not take place. Instead, the atoms simply acquire extra energy from the particles and assume an excited يعني بصير في عندها excited state a process known as excitation. This excess energy may be discharged in several ways. هاي يعني اكتساب الطاقة الزيادة ويصير في عندنا مرحلة الاكسايتيشن بصير في يعني هاي الطاقة تصرف في عدة طرق one of which is the emission of light يعني بصير في ايش عمليات إشعاع الضوء. Alpha and beta particles cause ionization and excitation directly. الآن الالفا بارتكلز والبيتا بارتكلز اللي اخذناهم متذكرين هذول كان كوز ايونايزيشن اند اكسايتيشن دايركتلي دايركت افكت يعني اوف ذيس. لكن الجاما راديشن بيكوز اوف اتس وذ بيكوز ات از ويذاوت ماس اور تشارج رياكتس ماتش ليس سترونجلي وذ ماتر يعني مقارنه بالالفا والبيتا. هاوفر
لكن الان يعني هوفر لا الجاما راديشن ما جاما راديشن does it does interact with some of the planetary electrons and these escape اللي هو اللي سميناه قبل شوي ايش tearing away escape often with high energy escape often with high energy causing the above effects اللي هو ايش ال excitation اذا نتيجة الجاما راديشن يعني تفاعل اقل مع لانه ما لها لا شحنه ولا كتله reacts much less strongly with matter لكن interact with some of the planetary electrons وهذه الالكترونز will escape بتكون طاقتها عاليه وممكن تسبب الاكسايتيشن لبعض المولكيول الان biological effects الionization والاكسايتيشن اوف مولكيولز ان ذا بودي كوز abnormal chemical reactions شو اللي بصير طبعا لما يصير في عندنا ionization او اكسايتيشن فور اكزامبل essential enzymes يعني اذا كانت هاي بالخليه وجوه Nucleus, essential enzymes are inactivated, proteins are conjugated, coagulated, nucleic acid in the genetic apparatus are damaged, and histamine-like substances are produced, وبتعرفوا لما يصير في histamine-like بصير حساسية طبعا. These primary effects lead to the familiar signs of radiation damage. يعني هذه اللي اكثر انواع الدمج اللي بصير عندنا نتيجه الاكسايتيشن والايونايزيشن اللي حكينا عنه الان هذا الدايركت افكت الاندايركت افكت اوف راديشن هذا ريزلت فروم راديوليسيس اوف ذا انتراسيلولار ووتر وهون معنا 80% لانه يعني المي بتقلل 80% من جسم الانسان أو من ال of most cells and of any extracellular water which يعني اللي سواء كان بالخلية أو خارج الخلية extracellular water which may be present إذا ال radiolysis مقصود إيش تحلل يعني تفكك المية يعني يصير الوتر الماء ال analysis أو lysis ها lysis to مش lysis to water يعني تفكك فالradiolysis of intracellular water اي واحدة البرنسبل افكتس ار اوكسيديتيف لاحظوا يعني التعبير اوكسيديتيف يعني بصير الاوكسيديشن للميه that oxidations may result from reactions with the hydroxyl hydroxyperoxy hydroperoxy free radicals hydroperoxy free radicals or hydrogen peroxide and the hydrogen radicals يعني بصير في عندنا ثلاث أو أربع أنواع من المولكيولز أو البارتيكلز نتيجة oxidation of water إما hydroxyl عشان طبعا negatively charged hydroperoxy free radicals في والfree radical نعرف شو قديش نشيط هيدروجين بيروكسيد والهيدروجين بيروكسيد كمان نشيط يعني الرياكتيفيتي تاعته عالي والهيدروجين راديكال ايضا راديكال which is very active اذا اربع انواع من الكيميكال بارتيكلز او بارتس اوف ديو تو اوكسيديشن اوف ووتر which is responsible for destructive effects of radiation. إذن هذه برضو تكون مسؤولة عن كثير من الدمج اللي بصير في عنا due to radiation. As oxygen enhances radiation damage, thus substances which protect against radiation are reducing agents. الآن بقول لك إنه يعني بعض المواد اللي ممكن تحمي من الاكسديشن هذا اللي بصير
اللي هي نسميها reducing agents أو antioxidants أحيانا ممكن antioxidants زي السيستيامين سيستين والجلوتاثيون، هذول عبارة عن أمينو أسيدز موجودين في جسم الإنسان ممكن إنه يحموا من ال effects of these oxidation effect of water. طيب بعض الـ ايضا الـ on human body ايش نشوف الـ radiation effect، بعض الـ examples على radiation effect. The effects of radiation on the entire organism depends on the proportion of radiated on the proportion irradiated. يعني بيقول لك انه تعتمد على قديش الجزء اللي تعرض للراديشن، يعني اذا تاثير الاشعه قديش بيعتمد على الجزء اللي تعرض للراديشن. على سبيل المثال موست سيفير بيكون التاثير كبير او شديد with whole body exposure، يعني اذا تعرض الجسم كامل لهذا يكون شديد. And least وبكون قليل if only a small mass of insensitive tissue such as hands is exposed. يعني بكون كثير أقل لو كان جزء واحد من تعرض، يعني بس الأطراف الإيد مثلا بس تعرضت الإيدين للإكسبوجر بكون التأثير قليل، لكن إذا تعرض الجسم كامل بكون شديد. The degree of damage is influenced by the radiation intensity and exposure time. أيضا من العوامل اللي بتأثر اللي هي ال radiation intensity، قديش قوة أو كثافة الأشعة هاي، وأيضا الوقت اللي exposure time، يعني قديش المدة اللي تعرض فيها الجسم للأشعة. In general, a number of small doses spread over several week dose, week, a number of small doses spread over several weeks, does less damage than the same amount of radiation in one dose. يعني عدة جرعات تعرض لها الجسم على مدى أسابيع بتكون أقل تأثيرا فيما لو هذه الجرعة كاملة، يعني جمعناهم بمرة واحدة تعرض لها الإنسان، لذلك راح يكون أكيد التأثير أكثر في الحالة الثانية. However, this does not apply to the reproductive cells of the testis and ovaries. That the effect which is cumulative. هاي بخصها طبعا هون لأنه هون ال tissues اللي في testes والovaries testes للرجال والovaries للنساء بيكون highly reproductive cells، يعني نشاطها التكاثري بيكون عالي، ولذلك بيقول انه الافكت هون كوميوليتيف، يعني عمليه التعرض لعده جرعات على مدى اسابيع لا ينطبق عليها القاعده اللي هو يعني less damage than same amount of radiation in one dose. الان التاثير على الريبرودكتيف سيلز بهاي الاعضاء بتكون عالي حتى لو أخذنا جرعات متفرقة على مدى عدة مرات أو على مدى أسابيع. طيب short term effects whole body doses of about 25 rem would produce a transient change in the leukocyte count. يعني بقول لك طبعا الرم اللي هي وحدة القياس الجرعة، دوروا عليها بتلاقوها بالجوجل شو معناه، إلها تحويلات كثيرة. الرم إذا whole body doses of about 25 rem would produce a transient change. Transient يعني
أثر بسيط، تأثير أو يعني تغيير بسيط، الليوكوسايت كاونت. لأن increasing the dose would result in increasing severity، كل ما زدنا الجرعة بتصير أكثر. الآن يقول لك 100 ريم causing moderate illness زي diarrhea و vomiting. إذا زادت ل 100 in about 10% في 10% من الأشخاص اللي تعرضوا لها، هذا بصير في عندنا diarrhea و vomiting. And severe illness in 1% in about 1% okay. يعني ويعني إذا ب إذا تعرضوا ل 100 ريم 10% بصير مودريت إلنس زي الدياري والفوميتنج، و سيفير إلنس بال 1%. هذا السندروم يسموه ايش؟ نون از راديشن سيكنس. يعني إذا تعرضوا لهاي الأشياء راديشن سيكنس due to 100 ريم. الآن the median lethal dose الجرعة القاتلة ل 50% ال LD50 بسموها for death in 30 days is about 400 ريم. معنى الكلام انه اذا مجموعة تعرضوا ل 400 ريم الى مدة 30 دوز 50% بدهم يموتوا. هذا الميديان ليثل دوز، اوكي 50% متوقع من هاي ال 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 المجموعة والسامبل اللي احنا تعرضناهم لل 400 ريم 50% ميتين يموتوا. و اذا زادوا ل 600 ريم there would be few survivors. معناته يعني few survivors يعني من المية ما بضلش كم واحد. اوكي هذا مقصود ب with and with a dose of 600 ريم there would be few survivors. اذا كل ما معنى الكلام انه كل ما زادت القوه او الانتنسيتي اوف ذا راديشن ذا افكت ويل بي increased. Death from doses of this magnitude is usually the result of gut damage. لاحظوا شو سبب ال الموت gut damage and a loss of resistance to disease. ومقصود في انه الجد دمج طبعا اكثر شيء يصير في infections بالانتستين، هاي بمقصود so that infections due to the intestinal microflora proceed. يعني بصير في طبعا لانه هذا تعرض للجسم كامل، فاكثر شيء بتروح الايش اللي بتروح فيها يصير فيه دمج في الانتستين او في الجت، وطبعا بالريبروكتيف. لكن المشكله بالجت وين؟ انه في عندنا هناك ايش عندنا البكتيريا الموجوده المايكروفلورا، واللي بصير مجرد ما هذه صار لها فرصه بتصير ايش تعمل انفكشنز وسيفير انفكشنز، وهاي اللي هي تكون القاضيه. اذا death from doses of this magnitude is usually the result of gut damage and loss of resistance to disease. So that infections due to the intestinal microflora proceed. اللي هذا هو السبب المباشر. طيب some degree of protection against radiation sickness is afforded by the presence of reducing chemicals اللي حكينا عنهم قبل شوي، او اللي سميناهم reducing chemicals or reducing agents او اللي antioxidants زي cysteamine وglutathione، and by shielding certain important tissues such as the spleen and bone marrow. يعني فيما لو ايضا يعني الحمايه ممكن تيجي عن طريقين، طريق اول شيء اللي هي اعطاء او استخدام هاي الريديوسينج كيميكلز، او انه نعمل شيلدنج يعني تغطيه او حمايه للهاي بواسطه الحواجز، يعني شيلدنج سيرتن امبورتنت تيشو سوتش از سبلين اند ذا بون. الان لونج تيرم افكتس the results of long term exposure include permanent skin damage bone necrosis and increased incidence of anemia leukemia cataract and carcinoma. لاحظوا هذول كلهم سرطانات. Bone necrosis increased incidence of anemia leukemia cataract and carcinoma.
calcinomata. The human embryo is very sensitive, and doses as small as 25 rem may lead to severe abnormalities. الأجنة في بطون أمهاتهم يعني بيكون فيه بيكون حساس جدا، ولذلك جرعات لحد 25 رم may lead to severe abnormalities in these embryos. Skin damage. This was observed in early workers with X-rays who received very large doses over a prolonged period. التأثير على الجلد شاهدوها، ووجد انه الناس اللي بيعملوا بالاكس ريز لابس اللي بيصوروا اذا تعرضوا ل جرعات يعني حتى لو كانت يعني received very large doses for over a prolonged period of time، يعني تعرضوا لجرعات عاليه لعده او لمده طويله. A short exposure to intense radiation produce erythema. هاي مثلا على مستوى التعرض البسيط يعني short exposure ل intense radiation يكون شديدة الكثافة أو قوة radiation produces erythema. Erythema اللي هو يعني شوية الاحمرار. Longer exposure can cause brittleness and dryness due to destruction of the sebaceous glands. الآن إذا كان مدة طويلة تعرض لل intense radiation بصير في عندنا dryness وبصير في brittleness، يعني بصير الجلد يتشقق تشققات في الجلد due to destruction of the sebaceous glands. والsebaceous glands اللي بتفرز العرق، اللي هي بتفرز الغدد العرقية. Loss of hair due to damage to the hair follicle. وأيضا يعني الشعر بصير يحط أو ينزل يعني. And if the dose is very large, burns. يعني ما يشبه الحروق بصير إذا كانت الجرعة كثير شديدة. The later heal very slowly and occasionally become malignant. يعني الليتر اللي هو البيرنز هاي عمليه شفائها بتكون بطيئه وممكن تتحول لمالجنان ديسيز. مالجنانت يعني كانسر، مقصود في كانسر ديسيز. Longest version no intensity affects the mutation rate as much as equivalent dose of high intensity and there is no safe threshold dose. ولذلك ما فيش لذلك المشكلة وين هو التعرض بالجينيتك افكتس بالجينيتك اورجانز. المشكلة وين بانه يتعرض للأشعة لانها ايش كوميولاتيف، وهذا حكينا الحكي سابقا. فاللونج اكسبوجر affects the mutation rate as much as an equivalent dose of high intensity. يعني small dose مع الزمن وعدة تعرض عدة فترات وعدة مرات بصير كأنه جرعة كبيرة لأنه cumulative. Okay. The mutations will be hereditary. هاي هي الخطورة فيها. The mutations will be hereditary يعني متوارثة بتصير. By future generations and most are harmful. وبتكون أيضا يعني فيها خطورة وفيها خطر على الأجيال المستقبل. Consequently, it is not the exposed person who is at a special risk, but rather future generations and through these the whole population. إذا الخطر على مش نفس الشخص اللي بيتعرض لها لكن لأولاده وأحفاده أو اللي هو للفيوتشر جنريشنز وحتى الشعب أو بقية الناس يعني الموجودين حواليه أو اللي أقاربه أو اللي ذلك. Thus it is important that radiation exposure should be minimized during the early years
إذن الإيرلي اللي هو يعني خلال الطفولة، خلال مرحلة الطفولة لازم ما نعرض الأطفال لأي نوع من أنواع الراديشن إكسبوزر. The effect on the rate of cell division. All cells are susceptible to radiation damage depends on the rate of cell division. يعني هذه الآن معدل انقسام الخلية عامل مهم جدا في عملية التعرض للراديشن أو تأخير الراديشن على الجسم. Thus tissues increase in resistance in the following order. لاحظوا هاي التقسيم. الأنسجة تتزايد في المقاومة، في مقاومة لتأثير الراديشن بالترتيب التالي: lymphocytes, erythrocytes, germinal epithelium, intestinal epithelium, skin, internal organs, brain, muscle, nerve. يعني أكثر شيء مقاوم لعملية التأثر بالراديشن هو الأعصاب، بعدين العضلات، بعدين المخ، بعدين يعني الأعضاء الداخلية، بعدين الجلد والانتستينال ابيثيليوم والجيرمال ابيثيليوم، واكثر شيء تاثر اللي هو الليمفوسايتس، اقل ريزيستنس، اقل مقاومه اللي هي الليمفوسايتس والاريثروسايتس، وبعدين تمشي. اوكي، اذا هاي ترتيب تصاعدي للمقاومه، تصاعدي للمقاومه. اوكي، this indicates that an important part of the damage must be to the nuclear apparatus due to interference with the nucleic acid synthesis by the production of abnormal chromosomes. إذا ليش هون يعني بقول لك ليش اللي هي الإريثروسايتس والليمفوسايتس أو الجيرمال إبيثيليوم هذول بتأثر أكثر؟ لأنه إيه؟ لأنه الأكثر شيء يعني الراديشن بتأثر على إيش؟ على النيوكلير أباراتشس، وهذا هو اللي لأنه هذول يعني خلايا الليمفوسايتس والإريثروسايتس يعني ها اللي هو ال RBCs وال white blood cells ها هم كل خلية لحالها، فلذلك سريعا بتأثروا بالنيوكلير أباراتشس تاعهم، سريعا بتأثر بالراديشن والنيوكليك أسيد تاعتهم بتصير فيها abnormalities. إذا هذا هو سبب إنه هاي ال خلينا نسميها الأعضاء أو الأشياء اللي هي الخلايا المنفردة تأثرها أكثر. Since any defect would result in imperfect replication, that the effect of which would be multiplied at each cell division, thus the greater the rate of cell division, the greater being the observed damage. يعني كل ما زاد الrate of division بزيد الإفكت على هذا العضو. Effects on radiosensitive tissues, gonads, gut اللي هي gonads يعني اللي هي الأعضاء التناسلية، والgut اللي هي أعضاء الجهاز الهضمي. Commence at doses of about 10 rem and are severe at 100 rem. يعني جرعة لحد يعني 10 rem ممكن يتأثر على هاي بتبدأ مقصود commence at doses of about 10 rem، لكن بتصير severe لما يصير تزيد ل 100 rem. In liver and muscle which are relatively radio resistant, the cranial muscle with internal organs in liver are radio resistant, doses greater than 1000 rem are needed to produce effect. يعني بدنا جرعات عالية حتى انه تاثر على هاي النوع من الاعضاء. بنكون هيك انهينا المحاضره الثانيه او الثالثه عفوا بالراديو فارماسي. احنا طبعا اختصرنا هاي نتيجه الظروف اللي لكن الظروف الحاليه، لكن ان شاء الله يعني هي تعتبر كبدايه، وانه يعني اخذنا اهم
الأشعة في الراديو فارماسي. إذا في أي سؤال أو أي أرجو أن تبعثوا إما عن طريق أو عن طريق الدكتور محمد، وإن شاء الله نلتقي في يعني إذا كان بدكم أي شيء ممكن نعمل زوم ميتينج إذا في أي أسئلة، وإذا كان في أي استفسارات برضو ابعثوا لي إما على الإيميل أو على الإي ليرنينج، ونرجو لكم التوفيق. والسلام عليكم ورحمة الله وبركاته.